Abderrahmane. Ah, ouais. هاني تريقلته. Ya Rabbi, bismillah. Apprenons à vivre ensemble. Enfin, Arlequin est heureux. Aujourd'hui, il a un beau déguisement grâce à sa maîtresse et à ses amis. نقص شوية في الصوت عايش ولدي. Amitié. Les vrais amis, pas les copains, ceux qui sont le sel de la vie, se comptent sur les doigts d'une main, ceux qui connaissent en vous l'enfant, avec ses pleurs et ses regrets, avec ses rires et ses secrets, sans masque ni déguisement. La force de l'union, donnons-nous les mains, et dansons, donnons-nous les mains, et nous aimons, donnons-nous les mains, et chantons à l'unisson, donnons-nous les mains, et rêvons un temps, rêvons. Voulez-vous? Les filles s'appelleront partage, les garçons solidarité. Violetta, aujourd'hui je fais ma rentrée dans ma nouvelle école. Je viens d'arriver en France avec mes parents. Je m'appelle Violetta, j'ai 8 ans. Je sens que les élèves regardent ma tenue d'écolière. Je suis la seule à porter une jupe plissée et un chemisier blanc. Ici, tous les enfants ont des habits différents. Monsieur Martin, mon nouveau maître me conduit à une place libre à côté d'Adrien, un garçon qui a le teint très clair. Moi, j'ai la peau de la couleur d'une tablette de chocolat au lait. Autour de moi, j'entends des chuchotements et des rires. Mes nouveaux camarades ne moquent-ils de maîtresse et de mes rubans rouges. صحابها يتمنيكوا عليها هي لابسه شميز في البلان كل شيء يتمنيكوا عليها على الظفرات نتاعها وجوب والروبان نتاعها الروج وهي مزات كي دخلت للمكتب في الرونتري دو ليكول وجيت من فرنسا مع سي بارون مع بوها وامها. Je m'appelle Violette. اي جيت لتونس. Je sens que les élèves regardent ma tenue d'écolière يغزروا لها داخل فيها. Je suis la seule à porter une jupe plissée معناها كلي مطويه et une chemise blanche. Ici tous les enfants ont des habits différents. عندهم لباس معناها مختلف إلا هي عندها لباس معناها موحد للمدرسة. Monsieur Martin, mon nouveau maître me conduit à une place libre حتى في بلاصة libre في الطاولة côté d'Adrien, un garçon qui a le teint très clair عنده الجلدة فاتحة انه يشبه لك غزر يشبه عبد الرحمن يشبه عبد الرحمن يا محلى زينو محلى زينو مش أصفر كيفك شتا. J'ai la peau de la couleur d'une tablette de chocolat. هي عندها couleur أسمر شوية كأنها شوكولا. Autour de moi j'entends des chuchotements هكا توشويش et des rires وهما يضحكوا. Mes nouveaux camarades se moquent-ils de mes tresses et de mes rubans rouges. يضحكوا على الرubans rouge متاعها والظفرات متاعها. À la récréation, je reste avec Adrien qui me demande « Oui, j'ai appris si bien sa langue. » Je lui explique que maman était professeure de français à Cuba. C'est elle qui m'a appris le français. هي هذه أصلها معناها أمها كانت في كوبا معناها عايشة. وهي اللي علمتها أستاذة متاع فرنسي وهي علمتها اللغة الفرنسية. وكوبا هذه عرفتها فين؟ هي تجي في أمريكا الجنوبية وهي بلاد معناها كلي تلقى فيها تنجم غابات ياسر كما غابات الأوزون وكل حكايات هذيك وتلقى فيها ناس ثوريين معناها ما يتبعوش معناها سياسة أمريكا يحبوا كان الاشتراكية شنو معناها عندك الحق في بيت واحد والكل فرد بيت وشهرية معناها تابعة الحاكم وحتى كي تمشي تشري مثلا بالطابور معناها تشد الصف
تاخو دجاج الجمعية، ما حكينا على الدجاج دجاج الجمعية معناها دجاج من عند الدولة كل شيء معناها مقيد، فهمتش؟ معناها كيما احنا مثلا تحسب انت عندك دار، وبنتي عندي دار، ومي عندها دار، وامين عنده دار، وانا عندي دار، وراجلي عنده دار، وكل واحد عنده شهريته ويعيشوا مرتاحين هكاكا، ما ينجموش يزيدوا اكثر من هكا، فهمتش؟ هكاكا كيفاش الاشتراكيه. اما في الدول الاخرين معناها الراسماليه ينجم واحد برك يكسب هالديار هذم الكل، فهمتش؟ وهالارزاق واكثر يكسب مكاسب ينجم حتى دوله كامله يكسبها واحد برك. هيك الراسماليه، فهمتش؟ في كوبا هي اللوطه معناها في جنوب امريكا باهي، ومعناها وكانوا ياسر تعذبوا في العقلية مع الأمريكان. حاولوا الأمريكان معناها كانوا يتحاربوا معاهم، حاولوا يبلغوا لهم معناها التفكير الرأسمالي اللي هو يعتمد كما قلت لك على الرأسمالية معناها وامتلاك كل شيء بلا حدود، وهما اللي ما يحبوش العقلية هذيك علاش جرت حروب بينهم بين أمريكا، معناها أمريكا الجنوبية اللي فيها كوبا معناها كانت تتعارك ياسر مع امريكا، تتعارك ياسر مع كوبا باش تكسبها العقليه هذه نتاع الراسماليه. به اش عندنا فيه à la récréation je reste avec Adrien qui me demande فهمتش علاش عندها لباس موحد، معناها احنا نلبسوا كيما نحبوا خاطر عندنا التفكير والتعليم الرأسمالي، معناها تنجم انت تجي بلباس مضخم ياسر وغالي ياسر، وغيرك يجي بلباس عادي ومعناها ومحدود الثمن، وما يكلمك حد وما يقول لك حد، لا هما يعملوا لباس موحد خاطر دول اشتراكيه الناس الكل يلبسوا كيف بعضهم، ما فماش معناها غني ياسر وقليل ياسر، فما الناس الكل يلبسوا مثلا تبليه تونو موحد كيما احنا توا نلبسوا، رغم اللي احنا ما عندناش التفكير معناها الهكا نتاع كوبا معناها الاشتراكي، لكن نشتركوا في ان كي نمشيو للمدرسه ولا اي مكان كي من هكا نتاع عمل يكون عندنا معناها تبليه معناها لباس موحد هكاك، تفهم معناها كل انسان فاش يعمل، ماشي المدرسه ولا في مستشفى ولا في اي مكان اخر نتاع عمل، معناها باش تنجم توضحوا اللي هو ماهوش عابر سبيل، ماهوش معناها براني على كل مؤسسه ذيك، هيك هو ولد المؤسسه معناها هانو لابس الميدعه نتاع المؤسسه ومكتوب عليها اسمه المعرفه وهويته وخدمته، وفي انا مجال يخدم في كل مؤسسه ذيك، فهمتش؟ Puis je dessine mon île. À la récréation, je reste avec Adrien qui me demande où j'ai appris si bien sa langue. Je lui explique que maman était professeure de français à Cuba. C'est elle qui m'a appris le français. Puis je dessine mon île. هي جزيرة sur le sol. Quand je relève la tête, Adrien n'est plus seul. Une bande d'élèves. وقت اللي هزت هي كانت تفسر لادغيان كهو مهتم بها، يا اخي اللي كانوا يتمنيك عليها جاو يجريوا باش يسمعوا حكايتها وهي ترسم في الجزيره نتاعها نتاع كوبا. Une bande d'élèves de ma classe sont autour de moi. L'un d'eux me dit et si tu nous parlais un peu de ton pays. واحد فيهم قال لهم علاش ما تكلمناش شويه على بلادك كوبا، اني انا حكيت لك عليها كوبا، وعلى ما اعتقد انه في شمال كوبا ولا في شمال معناها امريكا الشماليه فما الحبس نتاع غوانتانامو، سجن غوانتانامو هذا للمعارضين نتاع امريكا والتفكير الامريكي الراسمالي، واللي هما يكونوا زاد في بعض الاحيان مش معارضين بالراي اكاهو، يكونوا معارضين معناها بالفعل، معناها يكونوا يرهبوا ويكونوا بالقوة وبالسلاح وبالإرهاب، هيكم يمشيوا لسجن غوانتانامو، خاطر إذا كنت تحب تقنع إنسان تقنعه بالحوار وباللغة، ما تقنعوش بالإرهاب وبالسلاح وبقتل الأبرياء. هيك علاش مشاو يتحبسوا في الشمال متاع إفريقيا، يا ربي أمريكا الجنوبية. ووقت اللي جاء الرئيس الامريكي الجديد باراك اوباما هو نحى الحبس هذاك نتاع التعذيب نتاع غوانتانامو، نحاه ما عادش موجود وولات معناها سجون عاديه.
وهيك اللي عجبني فيه، هذيك اول حاجه عجبتني فيه معناها الانسانيه هذيك. aujourd'hui puis quand، aujourd'hui اليوم، puis بعد، quand متى. به والا راو كان جات الحبوسات هذيك موجوده، راو اللي خالفوهم في الراي مثلا ولا اي حتى يلفقوا لهم تهم، راو كل من بعد الثوره كل حشاوهم غادي في غوانتنامو، خاطر كان جا النظام معناها نظام مستبد وقوي ديريكت يحشيهم الغادي، مش يخليهم في مكان ومعناها ويقعد يتحاور معاهم، لا ديريكت يحشيهم في غوانتنامو. هذاك علاش عجبني انا الرئيس الامريكي، هو انه خلى مجال للحوار، تنجم تقول بين الرأي القديم وبين الرأي الجديد، وما كانش متعسف معناها في اتخاذ القرار، خلى المجال للحوار، وهذاك علاش كان وفاق بين معناها الرأيين المحايدين. ها فهمتني؟ تمام ولا صعيب شوية؟ لا إن شاء الله تفهم هاي. J'apprends à connaître des phrases affirmatives et des phrases négatives. J'observe et je fais des remarques. ها؟ هيك اللعبة أمريكية هي. لا هي أمريكية هي اسمع تو باش يجيك الحس الصوت وانت نقص ديريكت. أي الطفلة تتسمى أمريكية، أما فما أمريكا الشمالية وأمريكا الجنوبية، هي تبدأ تابعة أمريكا الجنوبية كوبا، وجيت تقرأ يظل في فرنسا وتتعلم في اللغة الفرنسية، أما أمها معناها أستاذة متاع فرنسية. أما نحب نقول لك حاجة عبد الرحمن، اللي احنا في إفريقيا، احنا في شمال إفريقيا الحمد لله معناها. J'apprends à reconnaître des phrases affirmatives et des phrases négatives. J'observe et je fais des remarques. Violetta n'a pas beaucoup d'amis parce qu'elle est nouvelle dans sa classe. Elle est malheureuse. هي جديدة وما عندهاش أصدقاء معناها كلي مستنسة بيهم. Elle est malheureuse. كيما انت مشيت عمناول للمكتب جديد وقلت عمناول من الأول كنت malheureux معناها حزين، وبعد استنست بالأصدقاء متاعك وتعودت. إلى الآن ما عندكش أصدقاء؟ نحب كان متاع صفاقس تحبهم؟ باهي حتى هم يحبوك، حتى متاع تونس تو السنة تحبهم زادا، يبداو عاقلين تو يحطوك في قسم عاقل إن شاء الله. Violetta a maintenant beaucoup d'amis. Elle n'est plus malheureuse. نقص ما هيش حزينة، نقص عايش وليدي. باهي il y a deux formes de phrases. La phrase affirmative. La phrase affirmative. B. Exemple, Violetta a beaucoup d'amis. La phrase négative. Violetta n'a pas beaucoup d'amis. Elle n'est plus malheureuse. Elle n'est plus malheureuse. ولات عندها la phrase négative معناها بالنفي. non كيما non فهمت، ولا phrase affirmative معناها فعلا نعم فهمت. فيوليتا a beaucoup d'amis فعلا، ونيجاتيف non ما عندهاش beaucoup d'amis. فيوليتا n'a pas تزيدها ان ou pas n'a pas beaucoup d'amis، ولا تزيدها ان ou plus n'est plus malheureuse. فهمتش؟ ب. L'habit d'Arlequin. Le carnaval approche. Tous les élèves parlent des déguisements qu'ils sont en train de préparer à l'école et à la maison le jour du carnaval. نهار الكرنفال الناس الكل لبست لباس متنكرة فيه، كل واحد وش يلبس. Ils mettront leurs beaux habits puis ils défilent dans les rues en dansant et en chantant. كما احنا عنا كرنفال متاع اوسو في سوسة يلبسوا يعملوا ديجيزمون ويلبسوا ياسر حاجات مزيانين نهار 24 ولا 25 جويليا هكا ولا ويشيخوا ولا اوت في بالي جويليا ولا اوت ما نعرفش نسيت اوسو يظل في اوت نو مش في اوت جويليا نسيتو. ويعملوا فوشيك زاده فوشيك محلاه واحنا صغار ديما نتفرجوا يا عبد الرحمن، ونلزم نشوفوا من الليل يبداو يحطوا لنا الفوشيك ونهبطوا احنا لك الشط نتاع باب البحر ونغطسوا ساقينا في الماء هكاك، ويبدا الفوشيك هكا فوق الماء يعطي منظر مزيان ياسر يا حسره. حتى التوا زاد عملوا احتفالات ربي معاهم مزيانين ياسر. Arlequin, leur petit camarade, est très pauvre. Le jour
le jour de la grande fête. Il n'aurait pas de déguisement comme ses amis. Il est très malheureux. Les enfants et la maîtresse se réunissent et parlent à voix basse. قعد كان هو من غير déguisement. قعدوا توا يتكلموا بصوت منخفض. المتريس متاعو les enfants. L'après-midi, chaque élève apporte un petit morceau de tissu. كل واحد جاب morceau صغير, قطعة صغيرة من القماش de son déguisement. Mais voilà, tous ces morceaux, لصقوا les morceaux هذوكم, القطع هذوكم sont de différentes couleurs, من ألوان مختلفة. Comment faire? كيفاش نعملو? Les élèves ont une idée, عندهم فكرة. Ils découpent les morceaux en petits losanges. ردوهم في losange, معناها كي المربع ما جاي بالطول. La maîtresse les aide à les coudre. يخيطوهم ensemble مع بعضهم. Puis elle fait un habit dans ce tissu multicolore, ملون, يعملوا لباس وثياب ملون. Enfin, les enfants fabriquent un beau chapeau à deux pointes, من chapeau بزوز deux pointes, زوز أركان من فوق. Le lendemain, la maîtresse et les enfants montrent le bel habit à Arlequin. C'est son déguisement. Oh, dit le petit garçon tout joyeux, il est merveilleux. Je penserai en le portant que chaque morceau est un morceau de votre amitié. المرة هذه محليه اللباس عجبني متاع أرلوكان, وكل قطعة من هالقماش اللي خيطوها لي هذيك عنوان المحبة متاع أصدقائي, ذكرني بكم. multicolore, ملون مختلف الألوان. tout d'abord معناها في بادئ الأمر, ensuite بعد, enfin أخيرا. J'apprends à conjuguer les verbes être et avoir au présent et au futur. J'observe et je fais des remarques. Arlequin est triste, هو حزين. Il a de la peine, عنده هكا الكآبة. Ses camarades sont intelligents, أصدقاء ذكياء. Ils ont une idée géniale, عندهم idée géniale, معناها ياسر تحفونا. Voilà, Violetta sera une bonne camarade. هي معناها صديقة تحفونا ياسر. Elle aurait beaucoup d'amis, عندها ياسر أصدقاء. Ses amis seront gentils avec elle. طيبين معها. Ils auront beaucoup de sympathie pour elle. يتفهموا شوية معها. J'apprends à conjuguer le verbe être au présent et au futur. Le verbe avoir au présent et au futur. Je suis, هذا être في البريزون et au futur. في الفutur, je serai. Tu es في البريزون. Tu seras. Il, elle est. Il, elle sera. Nous sommes, nous serons, vous êtes, vous serez, ils, elles sont, ils, elles seront. هنا j'ai, j'aurai, tu as, tu auras, il, elle aura, nous avons, nous aurons, vous avez, vous aurez, ils, elles ont, ils, elles auront. هذا في الفutur. والأخرى في البريزون الأولانية, هذا متاع فيرب avoir. هنا في نقرب نوفي matériel nécessaire, des papiers colorés, cadeaux, pages de magazine. ناخذوا أوراق المجلات و des ciseaux, مقص, une feuille blanche de couleur, une feuille de carton, de la colle ولصق. Coupe des carrés dans le papier coloré. قص كروات في البابي coloré. Plie وطبقهم ces carrés. هالكروات هذوما. Dessine la moitié du papillon comme sur le dessin. اشتر الكاري متاع الورقة ترسموا papillon. فهمتش؟ وتقص الورقتين المطويين هكاك وتلون البابيون كامل هكاك يطلع لك بابيون كامل متناسق ومتوازي الجنبين معناها متوازي الاركان. كيفاش معناها ما يجيش معناها جناح اكبر من جناح خاطر الزوز مطويين على بعضهم معناها. Colle le papillon découpe sur les feuilles la feuille. Colle le tableau que tu as réalisé pour une feuille de carton. Ah,
هنا باش نعمل لك هذه اي déclaration des petits amis des animaux. Tous les animaux ont comme moi le droit de vivre et d'être heureux. Je n'abandonnerai pas l'animal qui vit avec moi. Je ne voudrais pas que mes parents m'abandonnent. Je ne ferai pas de mal aux animaux. Ils souffrent comme les hommes. J'apprendrai à observer, apprendre et à respecter la nature et la vie. Aujourd'hui, Violetta reçoit des amis Magali et Gisèle pour le déjeuner. Sa maman a préparé une salade de légumes, un gigot au four et un grand gâteau aux figues. Mes amis vont bien se régaler, dit Violetta à sa maman. Elle se met sur les genoux de sa mère et l'embrasse sur la joue. J'ai suivi de voyelles A, U, O, se prononce gay. Exemple, gâteau, gomme, légumes. J'ai suivi de voyelles E, I, se prononce J. Exemple, fromage, bougie. شفت كيفاش؟ هذه الجي هذه تتقرا كي تبدا وراها معناها الاو والاي تتقرا جي. فهمتش؟ كيما هنا فروماج اغزر هانو او ولا بوجي. فهمت؟ واذا كانوا وراها الا والاو والاو فويال تتقرا جاتو غام ليغوم. فهمتش؟ هيك هي اللي لقيناها هنا في النص الجي والجي. ها الجي والجي هو ميزيل شويه هذا نكملوه باهي نكملوا صفحه برك هي كها. Page vocabulaire. Je forme un mot avec les lettres signalées. J'aime tous mes camarades. Première lettre, j'aime. Nous vivons ensemble dans la joie. Deuxième lettre, vivant. Je leur donne, première lettre, mon amitié. Et je reçois, deuxième lettre, les sourires. J'invite tous les enfants du monde à partager ce bonheur, à partager, troisième lettre. Je complète les phrases sur mon cahier par les mots P, différents, droits. Nous sommes différents, mais nous avons les mêmes droits. Vivons en paix. احنا مختلفين لكن نحترموا نفس الحقوق. إذن احنا نعيش في سلام. Tu peux écrire ces phrases sur un grand panneau et les afficher dans ta chambre ou sur un panneau d'affichage en classe. Un petit mot dans un grand mot. Mon oncle lit le journal chaque matin. Le journal, grand mot. Chaque jour, petit mot. Je vais à l'école. Je trouve le petit mot. La maman pardonne le petit mot. Son fils qui a fait une bêtise. René triche en jouant, mais il demande pardon à son ami. À son ami. Nous respectons la nature. Grand mot. Il faut avoir le respect des arbres. Le respect petit nom. معناها تنجم تقول كلمة في grand mot ولا في petit mot. معناها فهمتش؟ petit mot فهمتش؟ معناها تكون كلمة طويلة وإلا قصيرة. طويلة journal قصيرة jour. طويلة pardonne قصيرة pardon. respectant respect. فهمتش يا وليدي؟ معناه ينجم يكون طويل ولا قصير. به Sophie est gentille avec ses amis. Elle leur apporte souvent des images, des poupées, de tortues pour compléter leur collection. معناها Sophie est gentille, تعرفونا ياسر وطيبة. Et leur apporte souvent des images, تجيب لهم صور و des poupées معناها عرائس et des tortues. مش حلزونة tortues هذيك pour compléter leur collection. فهمتش؟ باش يكملوا الكوليكسيون. التورتو ممنوع صيدها لانها صنفة حيوان معناها يلزم المحافظة عليها في البيئة. عرفتها التورتو اللي هكا تمشي في البحر وكل شيء وتبيض ياسر بيضة على الرملة.
ايواش به لامارتين ما نذبحوهاش هذيك معناها اي حيوان رار نفحوها أما ما نذبحوهاش ما لا نذبح نفحوها نفحوها ليش نفضحوها شو معناها نفضحوها شبيه عبد هي لا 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 هيك نحافظوا عليها باهي pour chacun une bouche, des yeux, deux mains, deux jambes. Rien ne ressemble plus à un homme qu'un autre homme. Alors, entre la bouche qui blesse et la bouche qui console, entre les mains qui donnent et les mains qui dépouillent, où est la différence? La différence, معناها إنسان يكون طيب وجنتي وإنسان يكون méchant. مشوم هيك هو احنا عنا نفس اليدين ونفس الاصابع ونفس الوجه ونفس البدن لكن شنو الاختلاف فما ايدين تعطي وفما ايدين تسلب وفما معناها لسان يدي وفما لسان طيب معناها يعطيك الكلمه الطيبه فهمتش هيك هو الاختلاف le cœur trop petit القلب الصغير به quand je serai grand, dit le petit vent, j'abattrai la forêt et donnerai du bois à tous ceux qui ont froid. Quand je serai grand, dit le petit pain, je nourrirai tous ceux qui ont le ventre creux. Si le pain manque et s'il fait froid sur terre, ce n'est pas la faute à la pluie, mais à l'homme, ce dromadaire qui a le cœur trop petit. معناها فما واحد يبدا قلبه صغير وفما واحد يبدا قلبه كبير اللي قلبه كبير هيك اللي يعطي معناها ويصدق للناس واللي قلبه صغير هيك اللي يفك وياخذ وما يعطيش للناس quand je serai grand dit le petit pain je nourrirai tous ceux انا نوكل العباد الكل qui ont le ventre creux كرشهم فارغه si le pain manque et s'il fait froid يبدا برد وما فماش خبز ce n'est pas la faute à la pluie مش معناها غلطة الأمطار mais à l'homme لكن غلطة الإنسان ce dromadaire qui a le cœur trop petit الإنسان هذا اللي معناها قلبه يكون صغير collection de نيكولا وصلنا لهنا ترى يا عبد الرحمن ما تاكلش توا القشو هيك خليتولك الفطور الصباح كلي فطرته مع حليب بقري تحفون وبنين كيس حليب كبير بريسك نص لتر وتوا باش نحضر لك شويه حوت كيما العاده وديسيرك وكل شيء للفطور وتوا يا سيدي بالسيدة انا عشان نمشي لعبد الله ناخذ كارت ابو 5000 به ابو 10000